ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 4-ئاينىڭ 20-كۈنى، ۋەتەندىشىم. روزا ھېيتنىڭ ھارپىسى. ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. روزا ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. روزا ھېيتنىڭ ھارپىسى. بۈگۈن يەنە پەيشەنبە. يەنى 4-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. بۇنىڭدىن 23 يىل بۇرۇن، يەنى 1999-يىلى 4-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىق بېرىش يىغىنى بولۇپ ئۆتكەن ئىدى. بۇ يىغىنغا گۇۋاھلىق بەرگۈچى كىشى خەلقئارا، ئىنتېرناشنال، يەنى خەلقئارا ئومۇمىي كەچۈرۈم تەشكىلاتىنىڭ ۋاشىنگتون شۆبىسىنىڭ باشلىقى تىكو مور 100 بەتلىك ماتېرىيال دوكلات تەييارلاپ، ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقى، ئۇيغۇرلارنىڭ كىملىكى، ئۇيغۇرلارنىڭ ئېتنىك قۇرۇلمىسى، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ھاياتى ۋە قىسقىچە ئۆتمۈشتىكى ھاياتىغا مۇناسىۋەتلىك دوكلات تەييارلاپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى ئەزالىرىغا دوكلات بەرگەن كۈن. بۈگۈن 2023-يىلى 4-ئاينىڭ 20-كۈنى. بۇنىڭدىن 24 يىل بۇرۇنقى ياكى 23 يىل بۇرۇنقى 99-يىلى 4-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە خەلقئارا ئومۇمىي كەچۈرۈم كىشىلىك ھوقۇق تەشكىلاتى ۋاشىنگتون شۆبىسىنىڭ سابىق باشلىقى تىكو مور ئەپەندى ئۇيغۇرلار توغرىسىدا، ئۇيغۇر مىللىتىنىڭ قىسقىچە ئېتنىك تارىخى ۋە سىياسىي كۈرەش تارىخى توغرىسىدا ۋە بۇ مەلۇماتلار توغرىسىدا، ئۇيغۇر مىللىتىنىڭ بۈگۈن خىتاي ھۆكۈمرانلىقى ئاستىدا دەپسەندە قىلىنىۋاتقان كىشىلىك ھوقۇقلىرى توغرىسىدا، باشتا ئېيتقاندەك، 100 بەتلىك دوكلات تەييارلاپ، ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرىغا دوكلات بەرگەن ئۇلۇغ بىر كۈندۇر. مەن دېدىم، شۇ كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدىن، ئامېرىكا دۆلەت مەجلىسى ئىچىدە مەرھۇم تام لەنتوس ئىشخانىسىدىن بىر كەپتەر ياكى بىر تىنچلىق كەپتىرى ئۇچۇپ چىقتى. ئۇ كىشىلىك ھوقۇق بىلەن داۋا قىلىپ ئورنىدىن دەس تۇردى. كېيىنكى سىياسىي مەقسەتلىرى ئاشۇ كىشىلىك ھوقۇق ئۈچۈن قىلىۋاتقان كۈرەش قەيەرگە ئېلىپ بارسا، بەلكى ئاخىرقى پەللىدە كىشىلىك ھوقۇق قانداق چۈشەندۈرۈلسە، ئۇيغۇر خەلقى شۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلغان ۋە ئۇيغۇر خەلقى كۈرەش قىلىۋاتقان ئۇيغۇر خەلقىنىڭ بۇ ئەھۋالى توغرىسىدا دۆلەت مەجلىسىگە دوكلات بېرىلگەن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىگە دوكلات بېرىلگەن تام لانتوس ئىشخانىسى تەشكىللىگەن شۇنداق بىر كۈن، ئۇلۇغ بىر كۈندۇر. 24 يىل دەيلى، 99-يىل 4-ئايدا ھېسابلىغاندا 24 يىل. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا ئەزاسى مەرھۇم تام لانتوسنىڭ ئىشخانىسى. ھازىر بۇ ئىشخانا تام لانتوس كاۋكۇس دەپ ئاتىلىدۇ. تەشكىللىگەن، ئۇيۇشتۇرغان ئامېرىكا دۆلەت مەجلىسى گۇۋاھلىق بېرىش يىغىنىدا ئەمنىستى ئىنتېرناشنال ۋاشىنگتون شۆبىسىنىڭ سابىق باشلىقى تىكو مور ئەپەندى ئۆزى ئومۇمىي كەچۈرۈم خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتى تەييارلىغان ئۇيغۇرلار ۋە ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقلىرى ۋە جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتى ھۆكۈمرانلىقى ئاستىدا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ دەپسەندە قىلىنغان كىشىلىك ھوقۇقلىرى توغرىسىدا ئامېرىكا دۆلەت مەجلىسىگە ئۇيغۇر مىللىتى ئامېرىكا دۆلەت مەجلىسىگە تونۇشتۇرۇلغان بىر ئۇلۇغ كۈندۇر. بۇ كۈننىڭ ئۇلۇغلۇقى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئۆتكەن بىر كۈن بولغانلىقى ئۈچۈنلا ئۇلۇغ بىر كۈندۇر. بۇ كۈننىڭ ئۇلۇغلۇقى بىر كۈن بولۇشى، ئۇلۇغ بىر كۈن بولۇشى، بۇ كۈندە ئۇيغۇر مىللىتىنىڭ يەر شارىنىڭ ئوتتۇرا ئاسىيا بۆلىكىدە ئۆزىنىڭ ۋەتىنى ئۇيغۇرىستان، ھەيۋەتلىك تەڭرىتاغلىرىنىڭ شىمالىي ۋە جەنۇبىي ئېتەكلىرىدە، غەربىي ۋە شەرقىي ئېتەكلىرىدە ياشاۋاتقان، لېكىن مۇستەقىللىقى جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتى ھۆكۈمرانلىقى ئاستىدا تارتىپ ئېلىنىپ، مۇستەملىكە مىللەت بولۇپ ياشاۋاتقان ئۇيغۇر مىللىتىنى ۋە بۇ مىللەتنىڭ ھازىرقى زامانچە مۇستەملىكە تۇرمۇش ھاياتىنى ئامېرىكا خەلقىگە، ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرىغا تونۇشتۇرغان بىر ئۇلۇغ كۈندۇر. ھاياتلىقنىڭ ھەر بىر كۈنىنىڭ ئۇلۇغلۇقى شۇ كۈن ئىچىدە روي بەرگەن ۋەقە ۋە ھادىسىلەرنىڭ ئۇلۇغلۇقى ۋە خاراكتېرى بىلەن ئۆلچىنىپ كەلدى. بۈگۈنكى ۋە بۈگۈنكى ھادىسە شۇ يىلنىڭ، يەنى 1999-يىلى 4-ئاينىڭ 20-كۈنى ئۇلۇغ بىر كۈن بولۇپ ئىپادىلەندى ۋە دۇنيا تارىخىنىڭ يارقىن بەتلىرىدىن ئورۇن ئالدى ۋە بەلكى ئۇيغۇر دېگەن ئىسىم بىلەن شۇ كۈنى ئۇيغۇرنىڭ تارىخى يېڭىدىن باشلاندى. ياكى ئۇيغۇرنىڭ تارىخى خىتاي ھۆكۈمرانلىقى ئاستىدا ئاياغلاشقان، تۈگىگەن تارىخى يەنە يېڭىدىن شۇ كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىدە باشلاندى. ئامېرىكا دۆلەت مەجلىسى يەر شارىدىكى پۈتكۈل مىللەتلەر قاتارىدا باشقىچە بىر ھۆكۈمرانلىق ۋە باشقىچە بىر مۇستەملىكە شەكىل ياشاۋاتقان ئۇيغۇر مىللىتىمۇ ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ خاتىرىسىگە ئېلىندى، خاتىرىسىگە كىردى ۋە ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئارخىۋىغا تىزىملاندى. كېيىن بۇ كۈن، يەنى 1999-يىلى 4-ئاينىڭ 20-كۈنى، ئەمدى 2021-يىلى 1-ئاينىڭ 21-كۈنىگە كەلگەندە، ئامېرىكا قوشما شتاتلىرى سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ قەلىمىدە ۋە نۇتقىدا ئۇيغۇر دېگەن ئىسىم زىكرى قىلىندى ۋە تەسۋىرلەندى. بۈگۈن شۇ كۈندىن باشلاپ ئامېرىكىدا ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇق ئۈچۈن كۈرەش قىلىش ھازىرقى كۈندە ئېلىپ ئېيتساق، ھازىرقى كۈندە بۇ تامام دۆلەت مەجلىسىنىڭ، ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ قولىدىكى بىر مەسىلە. ئۇيغۇر مەسىلىسى ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ قولىدىكى بىر مەسىلە. ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسى ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ قولىدىكى بىر مەسىلە. ئۇيغۇرنىڭ سىياسىي ھاياتى ۋە سىياسەت مەسىلىسى ئامېرىكا دۆلەت مەجلىسىدىن چىقىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ۋە ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتىدا، ئەنگلىيە ۋە كانادا پارلامېنتىدا، ياپونىيە ۋە شىمالىي سكاندىناۋىيە ياۋروپا دۆلەتلىرى پارلامېنتىدا پەيدا بولدى. ئۇيغۇر دېگەن ئىسىم بىلەن پەيدا بولدى. ئۇيغۇر دېگەن يارقىن ئىسىم بىلەن پەيدا بولدى. ئۇيغۇر دېگەن ھازىر ئازاب-ئوقۇبەت ئىچىدە ياشاۋاتقان، لېكىن يەنە شۇ ئازاب-ئوقۇبەت ئىچىدە روھى چاقناپ تۇرغان بىر مىللەت ئۇيغۇرنىڭ نامى بىلەن دوكلات بېرىلدى دۆلەت مەجلىسىدە. ئۇيغۇرنىڭ نامى ۋە ئىسمى دۆلەت مەجلىسىنىڭ خاتىرىسىگە ئېلىندى. شۇڭا بىز بۇ كۈننى ئۇلۇغلايمىز. بۇ كۈن ئۇيغۇر ئۈچۈن ئۇلۇغلايدىغان ئۇلۇغ بىر كۈندۇر. بۇ كۈن ئۇيغۇرنىڭ مەسىلىسى خەلقئارا سەھنىگە، يەنى بۇ سەھنە ۋاشىنگتوندا، دۆلەت مەجلىسىنىڭ سەھنىسىگە، ۋاشىنگتوندا ئاقساراي سىياسەت ساھەسىگە كىرىپ كەلگەن بىر كۈندۇر. ۋەتەنداشلىرىم، بىز بۇنى ئەسلى ھوقۇقشۇناسلىق ياكى بىر مىللەتنىڭ ھوقۇقى مۇناسىۋەتلىرى ۋە بىر مىللەتنىڭ ھوقۇقلۇق مەۋجۇتلۇقى سۈپىتىدە سۆزلىشىمىز كېرەك ئىدى. ئاللا خالىسا، ئۇنىمۇ ئىشلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.